ça c'est le moment d'avance. On dit de la flèche là. Le moment d'avance. La PF, il est à l'air. Vous perpendiculaire PR. PR final, il y a de la salle qui décide de nous faire. Donc, qu'est-ce que ça veut dire? Il suffit de faire un tour au lait, non? La place à l'air. Tout simplement. Sujet à la place à l'air. واش غنسميه هذيك الساعه؟ غنسميه بي اف. غندوزو دابا البي اس بيرپونديكولير ا بي ار اي طونجون ا لا ريت طونجونت. فين كاين لا ريت طونجونت هي هادي؟ دوك انا اش غندير دابا؟ يسوفي باش نجيب انا واحد لو بلون اللي هو اش؟ اللي هو طونجون لا ريت تو سامبلومون. وسميتو هذا سميتو دير لي لا كولور ديالو تشوفو لي مثلا مش با لو بلو. واش غنسميه؟ غنسميه بي اس. دونك هاد لوبيراسيون باش من نكبرش لا فيديو ما نبقاش نديرها قدامكم غنعاود نصوبها صوبها لانها تاخد ليا شوية الوقت. دونك هاي كيفاش كنصوبها ومن بعد كنديها نحطها بحال هاكا. دونك هادا تا هو خصو يكون بالزرق نردوه la couleur. Mais là, je vais dire PO, perpendiculaire APR et APS, APS AIA ou PR. Donc, je vais dire IAD AIA. IAD plus. Fait le vidéo entre les canaux d'outils en 3D, on a PO et PN. On va kiffer là, j'ai une lambda pour être l'outil égale 0. Donc, PO et PN kiff. PP. PP, je gagne, PN perpendiculaire à PR et à PF. Donc, j'en dis, ouais, perpendiculaire à l'aide. Donc, là, je vais d'abord, là, PF, perpendiculaire à PR, PR, gagne, il y a le fait d'abord. Et contient VF, VF, il y a le point. Où il y a le sens. Donc, PF. Elle compte, le plan PF, il contient quoi? Il contient le mouvement d'avance des VF, la vitesse d'avance. PS, perpendiculaire à PR et tangent à l'arrêt. Tangent, je n'ai pas tangent et vous voyez, Mouhadi. Finalement, l'arrêt tranchant, il y a des. Donc, le plan, je suis dire, je suis J, il est à l'arrêt. Ou est le plan, bien sûr, il est perpendiculaire le plan de travail. Il est PR. PO. Perpendiculaire à PR et à PS. PS est PR est là. Il y a un le plan, il est perpendiculaire à l'aide ou perpendiculaire à l'aide. Donc, il est perpendiculaire à l'aide. PN est là, il est donc lambda égale 0, lambda S. PP, perpendiculaire à PR et à PF. PF finaïa, yadia. Donc, en trace, il y a une droite. Il est perpendiculaire là. On se met à PO. Bien sûr, le plan PS, il contient l'arête tranchante. Ou l'arête tranchante, mais que tu vois, n'a même pas de problème. Aida, est-ce que le plan est Aida, attends, l'outil m'a dit, ou chiffre, m'a dit. اش كنشوف؟ كنشوف هاد البلاصه اللي كاينه بلا ولات ليا هي هاد البلان هو هذا اش من بلان بي اس وهاد العوجيه هادي ها هي هادي ها هي هي هاد البلاصه هي اللي كتشوف فيها نحيدو حنا بي اس باش تبقاو هي هاد البلاصه هادي وهاديك الا لاحظتي معايا راه عوجه بارابور لا فيرتيكال
هاد البلاصه هادي هنا فين هي؟ هي هادي هي. نحيد عاوتاني هاد البلان، هذا هذا، هاد البلاصه هادي هي هادي. ولكن مين شفتها كنشوفها من الجنب، ديك شو مجو كتب لي اناغيت. دوك هادي هاد العوجيه هادي كتب لي فحال ما هكا اناغيت، هي هادي هي. الفا اونتر بي اس اي الفا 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 هي قلنا هي هاد البلاصه هادي، وهذاك هو لونغ اللي عندنا ما بين هادي وفين وهادي. بيتا ما بين الفا اللي هو هذا وفين، وما بين لا فاس دو كوب اللي هي هادي. هذا هو لونغ البيتا. الاخر هو بي ار اي ا غاما. ا غاما قلنا هي هادي هي. دابا بقات لينا بي ار. بي ار منين ديز هو؟ بي ار ديز من هاد البلاصة هادي من هنا. كي داير هو؟ إلي باغالي لبلون دو باز هنا في هاد البلاصة هادي، بيرپونديكولار لبي اس. هدا سي لبلون بي ار. لاحظ معايا بأن البلون بي ار إلي بيرپونديكولار بي اس. حنا قلنا بي اس بيرپونديكولار بي ار، دونك هما بجوج بيرپونديكولار. احنا كنشوفو دابا هذا قلنا بي ار، الفا او ما بين بي اس اللي هو هذا، ها هو بي اس اي ا الفا. بيتا اللي ما بين ا الفا اللي هو هذا هو اي ا غاما لا فاس دو كوب دي بوي فاس دو كوب. وما تبقى هذاك اللي بقى اونتر بي ار اللي هو هذا اي فاس دو كوب. نكونو هكا صوبنا داكشي اللي علينا.